نالو خواهش ممتاڻي آهي. مان ٽئين درجي پڙهندي آهيان. منهنجي اسڪول جو نالو جهوليلال ٽرسٽ اسڪول آهي. مان اڄ توهان کي ٻڌائيندم هڪ سنڌي ويد جنهن جو نالو آهي شوڪر ننڍڙو شوڪر شوڪر ننڍڙو شوڪر ننڍڙو. اڄ مان توهان کي ٻڌائيندم هڪ سهڻي سنڌي ڇوڪري جي ڳالهه. شوڪر ننڍڙو شوڪر ننڍڙو شوڪر ننڍڙو شوڪر ننڍڙو. نڪتو گهر کان تڪڙو تڪڙو نڪتو گهر کان تڪڙو تڪڙو. هٿ سندس ۾ ڇٽي پيا ٽڪ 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 ڏي. هٿ سندس ۾ ڇٽي پيا سر تي ٽوپي ڪاري پائي سر تي ٽوپي ڪاري. گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو گهمندو آيو گهمندو آيو ندي ڪناري گهمندو. اتي ڏٺائين واڳون هڪڙو اري ري واڳون اتي ڏٺائين واڳون هڪڙو آ سندس پٺيان ٿي آيو تڪڙو بجليء وانگر شوڪر ٿيو. اتي واڳونء کيس نهاريو. سهڪيء ۾ اتي آيو نينگر شينهن ڏنا سامهون ڪير. شينهن مٿان ٽاپ ڏئي پر شوڪر چالاڪ ٿي گئي پر شوڪر چالاڪ ٿي گئي. هڪدم ليٽي پيو ڌرتيء جي مٿان ڪيائين اوٽ ڇڏي اچي. هڪدم ليٽي پيو ڌرتيء مٿان ڪيائين اوٽ ڇڏي. شينهن ڇٽ مٿان ٽپي پيو. وڃي واڳو جي وات ۾ سوڪيو وڃي واڳو جي وات ۾ سوڪيو. شينهن ڦٽو ۽ واڳو زخمي بڻيل لڳو. اشوڪ بڻيل لڳو. اشوڪ ڇڏي ڇڏي ۽ ٽوپي آيو. اڙي منهنجي شرٽ منهنجي ٽوپي ڇڏي ڇڏي ۽ ٽوپي آيو. ڪي نه ذرا هن وقت ونا ڪي نه ذرا هن وقت ونا آيو. گهر تي ڌوڙيو تڪڙو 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 تڪڙو. شوڪر ننڍڙو شوڪر شوڪر ننڍڙو شوڪر. جئي جهوليلال.